السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ قوم، مئے شمئے گوستگیں دیوان و مجلس اے مبارکیں آیت ءِ آدینک ات کہ اللہ رب العزت ءَ اے جار پدر فرمائیت کہ انی جاعل فی الارض خلیفہ، اے وتی زمین ءِ سرا من یک مخلوقے کاران و ننداریناں کہ اے مخلوق یک دگرے پشت واجہ بوان بیت و رو تاں کدین کہ منی مرضی بہ بیت۔ یک گپے ہستیں البتہ، انا نحن نرث الارض ومن علیہا، عاقبت و اے بی کہ زمین و زمین ءِ سر آبادیں ہر چی کہ ہستاں، تن تنہائیں وارث و واہندش ایوکا من باں، اللہ فرمائے۔ بلے تا آ وقتیا اے انسان یک دگرے پشت واہند باں، یک دگرے مچانی، ملکانی، نقدانی، تجارتانی، کہدائی و کماشیانی، بادشاہت و سلطنتانی یک دگرے جاگہ گروک۔ یکے رو، آئی جاہ تو کائے بند دگری نشت۔ خالی نہ۔ برے برے ہمے بی کہ پتے جاگہ چک نشتہ، برے برے ہمے بی کہ نماسگی نشتہ یا دگہ مردمے، بلے انسانیت حوالے مانے یک۔ انی جاعل فی الارض خلیفہ۔ ادا ہمے خبر ثابت بوت کہ اے زمین وت وتی تمام وسائلاں چہ انسان ءِ آیگا پیسر اللہ تیار کرتہ و جریدہ کرتہ و انسان آورت کہ بفرما۔ جناب انسان بیا، ادا منند و ببو اشرف المخلوقات، ولقد کرمنا بنی آدم۔ اے اشرف المخلوقاتی نہ جنارا راست، نہ حیواناتانا راست، نہ کوہ و اے دگہ مخلوقاتارا۔ اے شرف رسیت انسانارا۔ انسان ہما مخلوق انت کہ پہ وتی قوت ارادہ ءَ وتی رب ءَ راضی کرت۔ اول آئی دل ءَ خیال کیت کہ اللہ اکبر۔ چو مکہ مکرمہ ءَ یک واجکاری ہست ات۔ چہ قریش ءِ ڈلگیں مردم ءَ یک۔ تنودی اللہ ءَ وتی مبارکیں نور دنیا ءِ تہا تالان نہ کرت ات، اسلام متعارف نہ بوت ات، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت نہ بوت ات۔ لیکن اے مردک ہمیشہ بت پرستانہ شت و ہمے بتانی دیما چمانی تہا پیٹینت و گوشت کہ اے حال، اے بدبختیں پس، اے بدبختیں پسارا اللہ پیدا کت و ہمے پس ءِ واسطہ کاہ اللہ چہ زمین ءَ رودینت، پہ ہمے پس ءِ خاطر ءَ آپ اللہ چہ آسمان ءَ دیم دات، برے تو شما کشتے غیر اللہ ءِ نام ءَ۔ اے انصاف ہے؟ غالباً اگر بے حال بابا، اے واجہ ءِ نام ہے زید ابن عمرو ابن نفیل، حضرت عمر رضی اللہ عنہ ءِ ناکو۔ چہ ہمے بت پروشان و بت شکنیں خاندان ءِ مردمانے کہ حضرت عمر رضی اللہ عنہ ءَ را اللہ چہ کجا گچین کرت و وتی رسول ءِ دستا دات۔ ہما عمر و ہما عمری دود و تہذیب و تمدن کہ دنیا تا مرچی آئی اوستی و محتاج ہے۔ خیر، فرشتہ آنا اے اطلاع رست کہ دگہ مخلوقے پیدا کہ آ مخلوق آرا مزنیں پروٹوکولے گوں، مزنیں شان و شرفے واہند۔ چہ انسانانو پیسر اے جاہے کہ انسان آبادیں، اے جنانی دستا ات۔ اللہ رب العزت جنانا دگہ جاگہ دات۔ اللہ ءِ گورا جاگہ ءِ کمی نہ، اے خلا و اے فضا و درا پہ جناں یلہ۔ آیانا پدا اللہ رب العزت ہمے پیمی جوڑ کرتا کہ آ گیشتر جاگہاں وتا برابر کرت و ترتیب دات کناں انسان نا۔ انسان بزگتریں نسبت آیا۔ یعنی استعداد لحاظا۔ باقی دگہ پیما اللہ رب العزت ءَ اے وہدی پہ ایمان و اسلام جنانا انسان تابع کرتا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا کہ بنی آدم و بنی نوع انسانانی واسطہ اللہ رسول ایں، پہ جناں ہم اللہ رسول ایں۔ و جنان ہم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان آرگ لوٹی، ہمیں قرآن سر ایمان آرگ لوٹی، ہمیں پیم کہ من تو ایمان آرگ۔ و ہمیں عمل آیانا انجام دیگ لوٹا، ہمیں نماز، ہمیں نیکین، ہمیں شہر و ملکانی تہا نیکی دیما برگ، گندگی و فسادانی دیما دارگ وغیرہ۔ یہ تمام۔ فرشتیانا من دیمتر دیوان ہمیں عرض کو کہ بطور مشورہ، بلے در اصل آیانا اطلاع دیگی ات کہ پیداگ انت بنی آدم۔ و پہ بنی آدم ءَ اے یک پنتے ات کہ بزاں کہ ہرچ کار پہ شور و صلاح۔ یک انسانے چہ وتا ہچبر کامل نہ انت۔ اے اللہ رسول و نبی کہ کاینت، اشانی معنی و معاملہ دگر، آیانا اللہ ذات تچک و راستیں مدد و کمک گون انت۔ انسانی بود و کمالانی تہا چہ آیانو کامل تر دگہ کسی بوت نہ کنت۔ باقی اے دگہ تمام انسانانی تہا ہر لحاظ نقص و کمزوری ہست۔ خیر، اللہ رب العزت فرشتہ وقتی کہ اے فرمان دیما ایر کرت، آ حیران بوتاں، اے چہ کارے؟ اتجعل فیہا من یفسد فیہا؟ اے اللہ، اے زمین سرا تو انچیں مخلوقے کارے و نادینے کہ آ اے زمین سرا فساد کن، تباہی کاری۔ قال انی اعلم ما لا تعلمون۔ اللہ فرمان کو، اے منی معاملہ ہے، اشی بابت شما نہ زانت آ چیزے کہ من زاناں۔ و فرشتہ یعنی اے گپ پہ علم غیب بنیاد سرا نہ ات۔ یعنی بعضی تجربات اتاں، ہما اشیاء کہ چہ آیاں انسان جوڑ بیت، ہمایانی خواص و جنانی، چیا کہ بازیں چیزے، کمالے، بودے جنانی ہم انسان تہا ہست۔ آیاں ہمے اندازہ جت۔ اور آیانی پدا اے گپ ہم اعتراضے نہ ات۔ اعتراضے نہ ات کہ اللہ تو اے چی کنگا ئے، مکن اے کارا۔ در اصل آیانی اے عرض و فریادے ات کہ گیشتر بزاننت اے انسان بابتا و اشی پیدا کنگ بابتا و اشی زمین کدخدا، صاحب و کہدا و چودھری و میر و سردار بوگ خاطر وتی کمالش پیش کو۔ نحن نسبح بحمدک ونقدس لک۔ یا اللہ، پہ تئی بندگیا، پہ تئی بے عیبی بیان کنگا، پہ تئی عبادت کما حق و انجام دیگا ما کافی ہیں، ما ہستیں یا اللہ۔ کجام کوتاہی مئے دست انجام گپتا کہ سبب جوڑ بوتا ہما کارے کہ ما کرت نہ کنیں تو دگہ مخلوقے بیارے و بکنے؟ قال انی اعلم ما لا تعلمون۔ اللہ پاک فرمان کو، آ خبر بل شما، آ چہ شمئے وسا ڈن انگہ بے، چیزے کہ من زاناں شما نہ زانے۔ و من اے چیزا ہم زاناں کہ اے مخلوقات کہ ادا کیتیں، اے ادا وقتی کہ آباد بی، اشانی تہا موسیٰ و عیسیٰ و ایوب و یحییٰ و زکریا پیداک باں۔ اشانی تہا محمد رسول اللہ پیداک بی۔ اشانی تہا، اشانی چہ غیر نبی و رسولاں ابوبکر صدیق پیمیں مردم کائیں۔ صحابہ کرام ہر یکے یک نمونہ و ماڈلے پہ بنی نوع انسان است۔ اے کایاں و اے چہ ہما کاران کننت کہ فرشتہ اصل وسیگا پیدے۔ اے دگہ مخلوقات ءِ توانے گپے نہیں۔ ہمے کہ اللہ فرمانے کہ وحملها الانسان، ہنچیں انسان کاینت کہ بڈ کننت اللہ ءِ امانت ءَ و پہ آئی جاہ ءَ برنت و سر کننت و پیش دارنت دنیا ءَ۔ تو پمشا اللہ رب العزت فرمان کو، انی اعلم ما لا تعلمون، چیزے کہ من زاناں و فرشتگان کرام شما نہ زانت۔ پمشا شما وتی اے خبر ءَ بلت، سہی ببیت کہ اے پیمیں یک مخلوقے پیداگ انت و آ مخلوق من و تو ایں و بنی آدم۔ آ مخلوق مئے پت و پیرک و آبا و اجداد انت تا سیدنا آدم علیہ السلام ءَ برو، تاکہ چہ مئے بنی نوع انسان نسل ءَ آخری انسان کہ اے تمام اے آیت ہدف، اے تمام انانی دیما اللہ اے آیت و اے مبارکیں کلام ہست۔ تو بہرحال مرچی ہم شمئے اے دیوان ہم تا آسر بوت۔ اللہ رب العزت علم و عمل سعادت مارا و شمارا نصیب کنات۔ کمی و کوتاہی اللہ رب العزت درگزر کنات۔ وتی گنج مہربانی و فضل و کرما مئے تمامیں کوتاہیاں، گناہ صغیرہ کبیرہ ہرچی کہ ہستاں، اللہ اش معاف کنات و مئے عزیزانا کہ دنیا تہا نہ انت، پروردگار آیانی قبرانا منور کنات و آیانا ہمیشہ خوشیانی تہا بلند و بالائیں مقام نصیب کنات و امن و امان بیایات ملک و قومانی تہا و سلامتی و عافیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔